እዚ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ እዩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ነዚ ዕለት ዝተዳለወ ዜና ንሆ ፈለማ ኣርስታቱ ላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ብዛዕባ ከፊላዊ ምጅማር ትምህርቲ መምርሒ ውፅኢ ዓበየ ክፋልቲ ናብ በዲሞክራስያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝለኣኽ ሰብኣዊ ደገፍ ኣብ መዓልኡ ከምዘይውዕል ተገሊጹ ንወታደራዊ ማዓስከር ሰራዊት ሶርያ ዝዓለመ ደብዳብ ነፈርቲ ተኻይዱ ቀራት ምዕራብ ኣብ ወሽመት ዓረብ ዘካይዶ ወታደራዊ ንጥፈታት ከቋርጾ ኢራን ፀዊዓ ኣብ ኢትዮጵያ ብኮሮና ቫይረስ ተለኽፉ 100 ዓመት ዝዕድሚዮም ሽማግለ ክሓውዩ ከም ዝኽኣሉ ተገሊጹ ዝርዝር ይቕጽል ላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ብሰንበት 28 ሰነ ብዛዕባ ከፊላዊ ምጅማር ትምህርቲ መምርሒ ውፅኡ መሰረት እዚ ኣብ በፅላ ትምህርቲ ኣብ መወዳእታ መጋቢት ዝተወስደ ስጉምቲ ኣካዳምያዊ ዓመት 2019-2020 ብግቡእ ንኽውዳእ ናይ 10 ሳምንቲ ሕፅረት ስለ ዝኸተለን ተምሃሮ ናብ ዝቕፅል ክፍሊ ክሓልፉ ንዝተረፎም ትምህርቲ ቅድሚ ምጅማር ኣካዳምያዊ ዓመት 2020-2021 ክውድእዎ ግድን ስለ ዝኾነ ኣብ መላ ሃገር ተምሃሮ 11 ክፍሊ ንዝተረፎም መደብ ትምህርቲ 11 ክፍሊ ንምዝዛም ሶኒ 6 ሓምለ ትምህርቶም ክጅምር እዮም ተመሳሳሊ ተምሃሮ ኮሌጃት ኣብ ኣካዳምያዊ ዓመት 2019-2020 ዝተረፎም ትምህርቲ ብእዋኑ ንምዝዛም ብ13 ሓምለ ትምህርቶም ዳግም ክጅምር እዮም ዝተረፉ ኩሎም ተምሃሮ ምስ ክራማትን ዘይምቹ ክሊማዊ ኩነታትን ብምልኦም ኣብ መወዳእታ ንሃሰ ትምህርቶም ዳግም ብምጅማር ዝተረፎም ትምህርቲ ወዲኦም ናብ ዝቕፅል ናይ 2020-2021 ኣካዳምያዊ ዓመት ምድቦም ክሰጋገሩ እዮም ወትሩ ኣብ ሓምለ ንሃሰ ከም ንቡር ዝሰላሰሉ ስነ ስርዓት ምረቓ ኮሌጃት ንርዱ ምኽንያታት ንጥቅምትን ሕዳርን ተመሓላሊፎም ኣለዉ ኣብ ጽላ ትምህርቲ ይኹን ኣብ ካልእ ጸኒዖም ዝጸንሑ መምርሒታት ዘፈኽስሉ ዘለዉ ቁጠባውን ማሕበራውን ንጥፈታት ኩሎም ቶም ንምስፍሕፋሕ ለበዳ ኮሮና ቫይረስ ንምቕጻይ ዘገልግሉ ኣገባባት ማለት ማሕበራዊ ምፍንታት ወይ ምውጋድ ዓበይቲ ምትኽኻባት ምምካን መሳርሒታት ጽሬት ምሽፋን ኣፍን ኣፍንጫን ወዘተ ኩነታት ከም ዘፍቅዶ ብዕቱብነት ክትግበሩ ግድነታዊ ምዃኑ ሚኒስትሪ ጥዕና ብ28 ሰነ ኣብ ዘውፅኦም መምርሒ ኣነጺሩ ኣሎም ካብ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ዜና ውሽጢ ሃገር ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ናብ ዜናታት ወጻኢ ንሰጋር ኢትዮጵያ ብለበዳ ኮሮና ቫይረስ ተለኺፎም ጸንሑ 100 ዓመት ዝዕድሚዮም ናይ ዕድመ በዓል ጸጋ ክሓውዩ ብምኻሎም ንብዙሓት ኣስደሚሞም እቶም ናይ ዕድመ በዓል ጸጋ ድሕሪ ዝተገብረሎም ጽዑቕ ሕክምናዊ ክንክን ከም ዝሓወዩ ብምሕባር ንኻልኦት ሕሙማት ድማ ምሕረት ተመኒዮም ምሕዋይ ናይቶም ሽማግለ ብዕድመ ንዝደፍዑ ሕሙማት ኮሮና ቫይረስ ጽቡቕ ተስፋ ምዃኑ ተገሊጾም ኣቐዲሞም ኣብ ቻይናን ደቡብ ኮርያን በቲ ሕማም ዝተለኽፉ ናይ ዕድመ ሰብ ጸጋ ክሓውዩ ምኻሎም ይዝካር ለበዳ ኮሮና ቫይረስ ብዕድመ ንዝደፍኡ ከምኡውን ሕዱር ጥዕናዊ ጸገማት ንዘለዎም ወገናት ዝያዳ ከም ዘጥቅዕ ክኢላታት ጥዕና ይሕብሮም ዝዓበየ ክፋል ናብ ዲሞክራስያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝለኣኽ ኣሕጉራዊ ሰብኣዊ ደገፍ ከም ዝጠፋፋእ ካብቲ ሃገር ዝለሓውካ ሓበሬታ ኣመልኪቶም ኣብቲ ሃገር ብሰንኪ ጸጥታዊ ዘይምርግጋእ ኣብ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ወዲቑ ንዘሎ ህዝቢ ንምሕጋዝ ተባሂሉ ዓመታዊ ካብ ዝለኣኽ ሚልዮናት ዶላር እቲ ዝዓበየ ክፋሉ ብሰበስልጣንቲ ሃገር ከም ዝመት እዩ ዝቃላሕ ዘሎ ነዚ ጸጥታዊ ጸገማት ንምህዳእ ኣብ ዲሞክራስያዊት ሪፐብሊክ ኮንጎ ተዋፊሩ ዘሎ ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕቡራት ሃገራት እውን ኣብ ምጥፍፋእ እቲ ገንዘብ ይድከይሃለዎ ከም ዘይተርፍ ምስ ኩነታት ተኸባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይጠቕሶም ዲሞክራስያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝዓበየ ቁፅሪ ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ተዋፊሩለን ካብ ዘለዋ ሃገራት ዓለም ምዃና ይግላጽ እንተኾነ ግን እቲ ሰራዊት ጸጥታዊ ዘይምርግጋእቲ ሃገራት ምውሓስ ዛጊት ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገበረ ጸብጻባት ይሕብሮም ግዳማዊ ወታደራዊ ምትትታው ጠንቂ ምግዳል ጸጥታዊ ቅልውላው ብዙሓት ሃገራት ይኸውን ከም ዘሎ ክግለጽ ጸኒሑ እዩ ንወታደራዊ ማዓስከር ሰራዊት ሶርያ ዝዓለመ ደብዳብ ነፈርቲ ተኻይዱ በቲ ምስ ዒራቅ ኣብ ዘዳውብ ከባቢ ዝተፈጸመ ደብዳብ ብውሕዱ 7 ሰባት ከም ዝተቐትሉን ዛጊት ቁፅሮም ዘይተነጸረ ከም ዝቆሰሉን ሰብ መዚ ሶርያ ሓቢሮም
تمتقعتي بمن كم استخايده كنت زي تنطره أب اللعلة علامات سوريا ترقى قامي متقعتي تات كتكايد سنحت إسرائيل زهند ستوك خون كم زخل قمتات اللهم بس دي ما تفتصامي أب منغو كريتيان حقرات نتسنحة وتادراو متفنال مليسو كخرورو كم زخل ناي كربات عزبتي يقال صوم روسيا نعطو قجلة طالبان كدقف كم سنحت بمسيهتات أمريكان زواز أمقلت سنتيقاتهم مسيهتات نيويورك تايمز واشنطن بوستن وول ستريت جورنالن روسيا نتاليبان أنصار تياب أفغانستان عسكيرو زلو سراويت أمريكا متكعتتات نمكياد زخل دقف كتقبر كم سنحت أبزغل نيات زياب قصعتن كم زاز فرائز كالح زلوهم يخون بر روسيا أب كم زاز عمسل النتفتات كم زي تساتف بمتكاس نيت مقلت يالو تاو ملاشي باطل اللعام تمقلتي نديبلوماسيا ويزمدنا كريتيان حقرات أب حدقا كأتوا كم زخليا روسيا تنكيغاز اللعام زخم ديل نكلا عطو قجلة طالبان نتب مسيهتات أمريكا زواتس مقلتي نتيقوا اللعام President Donald Trump won بتعباتي قداي زاقيت زقونة زرزراوي حبريتا كم زيبو اللي حبيرهم روسيان أمريكان بقداي سوريا يوكرينن كالي جيوبوليتيكاوي ربحاتاتن كم زي تقادوا سبسابات يحبرهم هقرات معراب عوشمت عرب زكاي دوزلو والتادرو نتفتات كقوارسو إيران دقي ما تصويعهم إيران نتصاوي عتزت تغرب زلو تن هقرات بأمريكا زمرح والتادرو لفنتي أبتخبابي أقيمن أبزلو الأوانيوم علامات والتادرو لفنتي باتي ماياوي أكال نزكايت نيقداوي نتفتات نموحاس مخانو كوانتا تقلسي بقاندو أبلع لإيران تساقطن مفتار كمزخون أيو زحبر زلوهم تادراو لفنتي هاقرات معراب ابتي كبابي تفاتيرون زلو زيرقو كونتات كقاددو كمزقل زقلتات إيران باقو كوكوارس اتحساسي باللام إيران ابزحالة فعمت نسب ألبو نفاريت أمريكا أب كل أير مسأببو هيرموز هاري مادح المودقة بس أمريكا تسنحا كل مدياوي متفنان مليسو كمزعرقات سبسابات يقلصوهم كل يساوي مدبات إيران بزملكات أبا كرتشان عصر تحموشتان السبس حسممع نتياب مونغو إيران الأمريكان تسنح زي مكداو كهدو كمزقيليو كمة تسنحهم يخون مبار تسممع ني أمريكا زربح كوينو كمزي رخبوز قلت بريزيدن دونالد ترامب أبا مفارق كرتشان عصر تشمونتان كمسحابي إيزكال قاب تسممع دحر مسحابو أبلع لإيران تارقا قام قراتات زت لقى بريزيدن دونالد ترامب ني قطبات هقر ناب درجة زيرو كوردو كمزخونيو كهتن كالسانيحوم كم صعبينو ديبلوماسيون والتادرون متفنان نايتن هقرات ناب زغف درجو كمزعرقات سبسابات ينتروم من محدار كفلات هقر فيكتوريا ناي أستراليا أبزح الفعل لعلي كلتا ورحز العلمة تنحدش ملكفتي كورونا كمستمزقبه بمحبار تفاقي سوزرلو قراتات داق مايك صنع كمزقلا تنكيقوم مسألة سبسابات عنا سبعان حموشتان حدش ملكفتي كمتمزقبه إزخاء الدحر عسرت وحد ميازيع ويشت عسران أربعة ساعتات استمزقبه زل العلمة المخانو تفليتوم حدار كفلا هقر فيكتوريا قبل عسران تشعتن سنة تحيزو متن سفيح ناي ممر مارن ويشابان سقوم تتات كوسد مخانو بمحبار أدلاي مزخوون داق ماي إقراتات كتنع مخانو قليسوهم قدما منيستر سكوت موريسن قن تلبدان مكتطار زكايد نتفتات كحيل بمتوع تاقير زلو مفخاص إقراتات بزلو وكقتلن كتبان مبربار تاوساخي سقوم تتات كوسد نيزة توابع زلوهم أستراليا حانتي كابتن لبدا كورونا فيروس نتفترو كتباوي ودكت نمحواي حيالو كابتن ساني عد سنحي قراتات ناي مفوخة سقمتو وسيدان زركباها قرات مخانا يفلات بتمسا صاليا بحيالو كفلات هقر أمريكا أبا زحالة فكرته معالتات زل عالمة حدش ملكفتي بممزقابو كيلاتات عنا تخصيتو نزرلو دبدا نمكتصار زي كايد نتفتات كحيالي توع اللوم كيلاتات عنا تخصيتو نزرلو لبدا نمكتصار زي كايد نتفتات كحيالي توع اللوم مسألة سبسابات تعنا بأمريكان سال سايت خطات علي معلتات لعلي أربع أشي حدش ملكفتي كمزقب انكلو دمر كتري بيت فيروس تلخفو ناب لعلي كل تنت بحمشت مليون عريق اللهم تخونقن حيالو كابتن لعلمة أن حدش ملكفتي زمزقب اللنزلو أب دوبباون معرباون الشنخ زركبا كفلات هقر تتمزقب زلو لعلمة أن ملكفتي مس منفقاس قراتات زت أساسر كم زيبو الليين زحب راز اللوام متن حدش ملكفتن عرقاب زخدر لزلو كتباوي من كل قوال بو متن كمزقدد سبسابات كتبا أمريكا يقلصوم أبا ماكلاي شنخ تشاينا
ንመዓልትታት ብዝቐጸለ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ሕማቅ ኩነታት ኣየር ዘስዓቦ ሓደጋታት ንዋታውን ኣከባብያውን ዕንወት ብምውራድ ጠንቂ ምምዝባል ሓያሎ ነበርቲ ከም ዝኾነ ተገሊጾም ኣብቲ ብኸቢድ ባሉታት ተጸልዩ ዘሎ ከባቢታት ዝተዋፈራ ኣህዱታት ሲቪላዊ ድሕነት ብዝተኸስተ ዕልቕልቕ ንዝተኸርደኑ ልዕሊ 7500 ሰባት ናብ ውሕስ ከባቢ ንምግዓዝ ኣብ ሓያል ስራሕ ተጸሚዶም ከም ዝርከቡ ተገሊጾም እቲ ዘይንቡር ኩነታት ኣየር ኣብ ዝመጽእ ዓመታትን ክቕጽል ምዃኑ ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ስለ ዘሎ ሓያሉ ካብተን ባሉታት ዝተጸልዋ ዞባታት ናይ እዋን ሓደጋ መጠንቀቕታ ብምእዋጅ ኣብቲ ኣፋፊ ከባቢ ንዝርከቡ ናብ ውሕስ ቦታታት ናይ ምግዓዝ ንጥፈታት የሰላስል ኣለዋ በቲ ባህርያዊ ሓደጋ ብኣማይት ኣሽሓት ዝቕጸሩ ነበርቲ ባሉታት ተጸልዮም ከም ዘለዉ 10ታት ኣሽሓት ሄክታራት ልሙዕ ሕርሻዊ ቦታታት ድማ ከም እተደምሰሰ ጸብጻባት የነጽሮም ኣብ ቻይና ብዘጋጥም ሓደጋታት ዝናብ ሓያሎ ሰባት ከም ዝሞቱ ዝጠቕሱ ጸብጻባት ነዚ ንምውጋድ ክሰላሰል ብዝጸንሐ ትሕተ ቅርጻዊ ስራሓት እቲ ሰብኣውን ንዋታውን ሃስያ ብልዑል መጠን እናነካየ ከም ዝመጸ ይሕብሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ27 ሰነ እውን ኣብ ደቡባዊ ምብራቕ ፖላንድ ብዝወቕዐ ብርቱዕ ዝናብ ከቢድ ሓደጋ ዕልቕልቕ ተኸሲቱ ከም ዘሎ ተገሊጾም እቲ ባህርያዊ ሓደጋ ብሰብ ይኹን ንብረት ብዛዕባ ዝወረደ ክሳራታት ዛጊት ዝተዋህበ መግለጺ የልቦም ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ዜና ቅድሚ ምፍጻም ኣርስታቱ ክደግመልኩም ላዕለዋይ ሓይሊ ዕማም ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ብዛዕባ ከፊላዊ ምጅማር ትምህርቲ መምርሒ ውፅኡ ዓበየ ክፋልቲ ናብ ዲሞክራስያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝለኣኽ ሰብዊ ደገፍ ኣብ መዓልኡ ከም ዘይውዕል ተገሊጹ ንወታደራዊ ማዓስከር ሰራዊት ሶርያ ዝዓለመ ደብዳብ ነፈርቲ ተኻይዶ ገራት ምዕራብ ኣብ ወሽመጥ ዓረብ ዘካይዶ ወታደራዊ ንጥፈታት ከቋርጾ ኢራን ጸዊዓ ኣብ ኢትዮጵያ ብኮሮና ቫይረስ ተለኽፉ 100 ዓመት ዝዕድሚኦም ሽማግለ ክሓውዩ ከም ዝኽኣሉ ተገሊጾ